Ya bismillah, نبداو على الجبال. Donc, on va commencer. C'est pas Java, Java Web, Java Application, next. Compte opération, version finale, version 2 par exemple. Alors, next, je vais intégrer GSF. Ok, et finish. الله يجي وصافي مسكين هذاك. الله يجي. Alors, je vais commencer par créer le B. Je vais créer une base de données. Lancez-le. New. Entity class. Compte. Package bin. SSS string. Create persistence unit, oui. Data source. Je vais faire new data source. GNDI compte version 2-8-6 plutôt GNDI. New database connection. MySQL. Alors, base de données, c'est pas compte V2, CTRL C, et je vais faire base de données, créer, it means test connection. Ouais. تنسالي من هذا الشيء ما نجاوبك على هذاك الشيء بقاش اش نقول لك هذوك راه سون دي داتا سورس كي سون لي ا دي بروجي الا بغيت تعاود تستعملهم تقدر تعاود تستعملهم اوكي ça veut dire que tu as une autre application qui peut se connecter à la même base de données simplement tu vas choisir le nom de GNDI et ça marche c'est pas la peine de reconfigurer la base de données ok et finish. Alors, méfiez-vous là, comme je dit, méfiez-vous, au string ou des générations automatiques, ça ne marche pas, ok? Je dois l'éliminer, ok? Mais gardez bien évidemment comment arrobas ID. Private, double sold, private, int blocked, quoi d'autre? Description, c'est ça? ياك هذه زوج اوبيراسيون هذيك لا بد منها هذيك ما فيهاش الهضره كاع كاريمون هذيك صافي بارك عليك بارك عليك ودوخ ليست دوز اوبيراسيون ليست اوبيراسيون كونترول شيفت اي pour faire un import opérations égale new array. Il ne faut jamais oublier le new. Sinon, c'est null pointer exception. Et ça marche. Alors, méfiez-vous, comme les imports. Méfiez-vous. Méfiez-vous, les imports. Chez, on va import un enemy. Ça marche. حيد لي هاجي. بقول لك ما كايناش قول لي كريا. add import create class مرحبا بكم مشى تكريا alors je vais vérifier ما كرياش اش دار كريا في وسطكم زعما والله الا كريا هنا
identity private double montant private string type. Faut pas oublier alt inséré get and setter. Alt inséré ici get and setter. Il faut faire le mapping. Create bidirectional one-to-many. Ok. Ça marche ici. Mais au niveau d'opération, ça pose problème. Je vous le comme je te parle de fois sigir. Mais tu instanciège. Nul pointer exceptionnel. Ou la target unreachable. Ça marche. هذه target unreachable. يا السيدة هذه. Ça marche. Donc تجيو اللي هنا. ودير نيو. Et n'oubliez pas le get resetter. Alt inséré. Get resetter. Et ça marche. Ok, c'est bien. Alors, s'il vous plaît. Maintenant, je vais générer les services. New. Session bin from entity. Load all. Next. Package bin là. Si vous avez package à part, c'est un service. راح كشكل عندكم تحت package bin تحت مع السيرفيس ومني هو. Vas-y. Je rappelle que Abstract Facade contient l'ensemble des traitements liés à la base de données, les méthodes classiques, load, update, delete, find all, ok? Compte façade. Alors, pour faire par exemple la suppression d'un compte, on a dit que la suppression d'un compte suppose la suppression des opérations associées. Pourquoi? Parce qu'on ne pourra pas supprimer la clé étrangère, bla supprimer les clés primaires, bla supprimer les clés étrangères associées. Ça veut dire quoi? Que je ne peux pas supprimer le compte sans avoir déjà supprimé, au préalable, les opérations. D'où la suppression d'un compte, c'est un service, c'est pas un delete normal. Ok? Donc, je vais dans compte façade et je vais faire delete ou la redéfinir remove. Je vais la redéfinir. Ok? Public void remove. Alors, on a dit qu'il faut tout d'abord créer une query. Create query. C'est une requête GPAQL qui est une requête orientée objet. Donc l'heure de traitement et les conditions, on fait les conditions sur les objets et jamais sur les tables. Donc delete, contrôle espace, from, opération. Vous voyez le O avec O majuscule, ça veut dire que c'est la classe. Where, .compte.id égale. L'ID de compte c'est un string, je dois ajouter. Hein? Ouais, what's up? Ah, d'abord, zéro, il faut bien évidemment fournir le compte en question comme paramètre d'entrée. Et n'oubliez pas le execute query, execute update. Lorsqu'il s'agit d'une requête de type insert, update, delete, il faut faire execute update. Lorsqu'il s'agit d'une requête de type select, il faut faire soit get result list, soit get single result. Alors, execute update, et par la suite, il faut faire un remove. Remove compte. Ça, c'est une. هذا stack overflow هذا. لقاش remove تضعيط هذا راسها. OK. Mais nous, on veut faire appel à remove نتاع abstract DO. اوكي اما الا قلتي لي ريموف تعيط على هادي وتبقى تيبوكلي ستاك اوفر فلو
اوكي اما لابد تعيط على ريموف اللي كاينه في ابستراكت دايوغ خصك توسيبر بوان ريموف. هادشي الا كانت غو ديفينيسيون، الا ما كانتش غو ديفينيسيون كتبي ريموف راه تيفهمها. اما الا كانت غو ديفينيسيون تعيط على الميثود لوكال. سا مارش؟ فهمتوا اش قلت ياك؟ واخا ça c'est la redéfinition. Alors je vais quoi d'autre, le détail ياك détail نتاع un compte نتاع un compte c'est la liste des opérations associées. donc غنديرها في compte opération façade حيد هادشي كامل close alors opération façade نجي لهنا find اش find opérations by compte. En fait, il y a déjà une find prédéfinie, mais qui permet de trouver l'opération à partir de son ID. Et si on veut trouver l'opération à partir de l'ID de compte, et non pas l'ID d'opération, ça marche? Mais find qui permet de récupérer une opération à partir de l'ID d'opération, ça existe déjà dans Abstract DAO. Ça marche? Et si on veut trouver l'opération en se basant sur le compte. Alors, je vais faire compte. Et bien évidemment, ça permet de retourner liste d'opérations. Donc, je vais tout d'abord commencer par return em.createQuery. Create query. Alors, c'est quoi la requête? Je vais faire un import, CTRL-SHIFT-I, et ça marche. Donc, select opération from opération op where op comment op point compte point id égale compte comment compte point get id point get result list. C'est tout. Mais il faut s'assurer que le compte ligé est ماشي nul. Il est quand le compte كاين ولا يجي كاين ça marche. OK. ما تخلع ما والو هاد الروكيطه واخا. دونك اش اخر قلنا؟ هذا هو اللي تعطينا الداتا ياك. نسوبريمو ونديرو ريموف qui permet de supprimer une opération ولكن بلاصه لا suppression العاديه on va pas faire une suppression normale mais plutôt créer une opération dans le sens contraire. Ça veut dire que s'il s'agit d'une opération de débit, je vais créer une opération de crédit et l'ajouter au compte. S'il s'agit d'une opération de crédit, je vais créer une autre opération de débit et l'ajouter au compte. Ça marche? Ça s'appelle l'écriture au sens inverse. Oui. والله ما فهمتك. أو من بعيد. على عمرها هذيك. هذيك الليسته اللي بغات تجيك عمرها. كخاوي هذا تشوف فيك هذيك. كاين في الامتحانات الله الا باقي عاقل بالله السيرفيس نقول له سيرفيس قلت الاخر تيقول لي ريتور كونت بوان كيت اوبيراسيونز ساهله السيد السيد ما فاهم ما يدير لا روكات لا والو هذيك الليسته اللي عندك اخويا خصك تعمرها ولا باز دوني فهمتني انا ايفونتويلمون جو بو روتورني فويد ولكن نلصق الليسته اللي بحال هادي تلصقها فين في وسط هذا الكونت هذا سكيمبليكا تعطيه الكونت هو يعمرو لك ça marche فهمت واش قلت بلاش غنجي لهنا je vais redéfinir remove de opération ok je vais la redéfinir alors opération façade avec shift F ouais عرفتي شنو النقاشات خلينا تنجيو نتناقشوا تنسد الفيديو ورانا ما نتناقشوا خليونا اما دابا هنا غنقول لك لا غادا ما تنعمروش تيجي عندك الكونت بوحدو اوكي ولو كومبورتمون باغ ديفو نتاع او جي بي تيكون عنده اوبجي اسوسي الاوبجي صراحه اوبجي اسوسي اوبجي او اوبجي اسوسي ليست باغ ديفو ما تلشارج فاش تقول لي عافاك راه لي لوبجي ما تتلشارجيش الليست اوكي لو كومبورتمون باغ ديفو اوكي mais bien évidemment on pourra le forcer de directement télécharger la liste une fois téléchargé l'objet télécharger la liste automatiquement on pourra le forcer ça marche ça s'appelle les eager حتى من بعد ندخلوا في هاد الديتاي هذا l'essentiel d'abord je vais redéfinir la suppression نتاع un compte mais tout d'abord il faut faire save opération
قبل ما ندير remove. Ok, je vais modifier ces opérations. Alors, private save débit opération. Alors, si c'est une opération de débit, qu'est-ce que je vais faire? Il y a quand opération de débit, je vais dire. Ouais, je dois faire H. Je vais le compte. Égal H. Normalement, je dois télécharger le compte à partir de la base de données. Pour télécharger le compte à partir de la base de données, il faut faire appel à compte façade. Find نتاع compte façade. ماشي find هنا. لقاش find هنا تتريتورني une opération et non pas un compte. فهمت اش قلت؟ لقاش find هنا هي كاينه واحد find. chaque تريتورني opération. علاش؟ لقاش كان في opération façade. Mais pour faire appel, pour récupérer le compte à partir de son ID, il faut le faire à partir de compte façade et non pas directement faire appel à find. Donc compte façade. Je rappelle je rappelle compte je rappelle un truc banal, jamais on instancie de l'objet ADA. Les façades sont jamais instanciées. C'est le serveur EGB qui se charge d'instancier les objets EGB. Ça marche? Mais pour dire au serveur EGB s'il vous plaît instancier cet objet, il faut ajouter la notation @EGB. Ça marche? Alors, et si je vais faire compte façade, .find, et je vais fournir l'ID de l'opération, l'ID de compte plutôt. Ouais, il y a opération, .compte, .getCompte, .getID. Ok? If compte différent de nul, ça veut dire qu'effectivement, avec le compte 15 la base de données, qu'est-ce que je vais faire? Je vais faire opération, .set compte, et je vais donner le compte déjà téléchargé. Maintenant, je peux faire le travail. Ok? Maintenant, je vais vérifier est-ce que le compte. Alors, ici, le S, je vais retourner à -1, ça veut dire que le compte n'existe pas. Ok? Maintenant, je vais faire un test. If opération, .getMontant, double nouveau sold égale opération.getMontant moins l'opération.getCompte. نعم قلتهم الصراحة .get sold. Alors, if nouveau sold supérieur ou égal à 0, je vais effectivement faire la mise à jour. Donc, compte .set sold, nouveau sold, et je vais faire un update. Compte façade, .edit, le compte en question. C'est tout. Alors ici, je vais retourner à 1. نعم؟ والله ما سمعت. نسيت والله يا خويا نسيت والله. Create opération. Et non, je vais retourner -2, solde insuffisant. Ça, c'est une opération de débit. Et juste pour simplifier, c'est ça. Moi, normalement, راكم عرفتوا كي تديروا ليها كي درنا لها كان سي بلي بيرتينون. Mais pour simplifier وخلاص. Alors, if compte opération
Save crédit. S'il vous plaît. Maintenant, je veux faire appel, je veux faire mon service. Public int create. Je veux redéfinir la méthode create. Okay? Puisque la méthode create existe déjà. If opération.getChip.equals db equals ignore case. S'il s'agit d'une opération db, qu'est-ce que je veux faire? Save db. Come on. Point virgule. Et je vais retourner. Non? Else. Return save crazy. Point virgule. عرفت لا parce que c'est pas vraiment redéfinition. C'est pas vraiment redéfinition. Ma redéfinition ديما تلعب. Paramètres de sortie ما هما دوكش. Ça marche? Ok? Donc, il y a un service. D'abord, on va dire delete. Delete opération qui permet l'écriture en sens inverse. Ça veut dire que s'il s'agit d'une opération de débit, il va non pas supprimer carrément, mais plutôt il va insérer une autre opération dans le sens contraire. Ok? Donc, est-ce que je vais me dire? Oui? Qu'est-ce que je veux faire? Oui, oui. Ah oui? If H? Ouais. Ouais. C'est là que je vais me dire. If opération.getChip هي راه débit. اش غندير؟ سيف كريجي صافي اش غندير؟ ندير هكا سيف كريجي. هكا واش هكا غندير الوليدات؟ لا ولكن واش ضمني دابا هاد الاوبيراسيون هادي ولا تنساش بان التيب ديالها ديبي ياك سمعوا الله يرضي عليكم سمعوا هي التيب ديالها ديبي وسوف كارتها بديبي خصك تردها كريدي عاد سوف كارتي فهمتي؟ ولا سيف كريجي لحق السيف كريجي فيها ا مومون دوني انسرت شتيها هاد كرييت هادي غتخرج عندنا علاش لحقاش خصك تبدل تو دابور لو تيب ديالها هنا خصك تجي دير اوبيراسيون اما لو تريتمون غيدوز راه غينقص وغيدير داكشي هو هذاك ولكن لو تيب ديالها ما غيكونش هو هذاك اوكي لا ماشي غتكبنيت في السونس انفيرس غيدوز داكشي هو هذاك ولكن شنو المشكل هي في الانسرت هي في السميه هو راه دوزها كوم ايطون ديبي وهي كريدي وهي مكتوبه كريدي علاش لحقاش حنا ما ميتيناش كريدي هادشي علاش فهمت اش قلت الوغ ايماجينو كون حيدت هاد لا لين ايماجينو الله يرضي عليكم كون حيدت هاد لا لين سيبو بلي شوفوا الله يرضي عليكم شوفوا وي هي بلاتي سمعوني الله يرضي عليكم سمعوني الله يرضي عليكم سمعوني تكونسونطراو معايا الله يرضي عليكم ايماجينو كون خليت هادشي هكا الا كانت ديبي افيك اونغوجيستري كريدي ولا كانت كريدي افيك اونغوجيستري ديبي اش كان غيمشي يدير غيدخل السيف كريدي غيمشي يتنشارجي الكونت غيزيد هو التيب ديالها التيب ديالها ديبي كابليك غيزيد داكشي هو هذا يعني دار لو سونس انفيرس سمعوا غيزيد هو هذاك غيموديفي الصونت بزياده داكشي هو هذاك غيديتي الكونت هو هذاك ولكن فاش غيسوف كاردي لوبيراسيون هي انسرت العاديه في لاباز طوني انسيريها لك هي ديبي علاش لحقاش ما تنساش بان التيب ديالها ديبي الوغ كو حنا اش بدنا نانسيريوها هي جديده دابا هاد لوبيراسيون اللي كاينه هنا هي لوبيراسيون القديمه كانت ديبي هاد لوبيراسيون الجديده اللي بغيت انسيري بغيت نكتبها في السونس انفيرس عيطت على كريدي ولكن سيف كريدي
متفقين على هادي؟ بيسكو انا في السيف ديبي ردها ديبي ممكن ما فما لا يجي لوبيراسيون ولا ناقص لا اوتو انكريمنت اخويا انا داير اوتو انكريمنت كان بغيت راه مشكل الله يرضى عليكم سمعتوش قال عمر ونيفو لايدي كل ما داير انا اوتو انكريمنت كان بيوقع عندي مشكل ولا هنا راه مثلا الصراحه ولكن هنا ما تنهضرش عمر على هنا لحقاش لا يجي وعطينا لا يجي سا ديسكوت او نيفو دو الفيو ما سا ديسكوت با نيفو دو سيرفيس السيرفيس سي سوبوزي بان لوبيراسيون عطاها ليا مقاده هي هذيك بعقلها فاش تعطيني التخربيقه تيجر البوينتر اكسبشن تيجر او جي بي اكسبشن هذا السيد هذا اوكي كون عطيتيه لا يجي معاود او جي بي اكسبشن هذيك ما ينسيريش بطبيعه الحال ماشي اكثر كاع من ما غينسيريش دو ترانزاكسيون هاد لي ترانزاكسيون ما يدوز لا موديفي الباز دوني داك موديفي الكونت حتى ما غدوز تي رول باك كلشي بحال كوميتو رول باك تاع اوراكل تي كوميتي كلشي ولا رول باك كلشي ماشي بحال بالسوينغ كنا تنكليكيو تيدوزو ترانزاكسيون ولا تيدوزوش لا هذا تيدوز كلشي ما تيدوز والو سامارش تفهمنا هادي فين هادي تتمشيو للدار وقعدوا فكروا في الفيديو علاش درت هنا كنت دايرها هنا لحقاش حتى هنا راه يمكن لحقاش كون سوف كارديناها بتكون هي ديبي وحنا بغينا نقادو وحده اخرى هاد الاوبيراسيون اللي تشوفوا هادي راه وحده اخرى هادي راه وحده اخرى جديده بنقادها فاش بنقادها جديده بنسوف كارديها اش خصو يمشي يدير خصو يبدل لحقاش هي كانت ديبي في الباز دوني القديمه خصو يبدلها يرد تيب جديد اللي هو كريدي اللي هو السونس انفيرس فهمتوا ما فهمتوش ما كاين مشكل غنجي لهنا دونك ها هما ديليت هاي ديليت جا لي قالت لنا اش اخر سيف قالت لنا ها ديليت كوا دوطخ بلوكي بلوكي غنديرها في الكونت دونك بابليك بلوكي سواء نقدر نديرها بالروكيت سواء نقدر نديرها عادي بحال هادي بيسكو ساجي d'une modification qui porte sur un seul bin puisque tu as modifié داك الكونت هذاك بوحدو كون كانت بزاف لي بين كان خصك دير روكيت ما نقدرش ندوزها بلا روكيت كان خصني روكيت لحقاش شكون اللي بغا موديفي واش فو فويي فو كومبروني امتى نستعمل روكيت امتى ما نستعملش بحال هذا سي ان سول بين اش ندير لا موديفيكاسيون في البين ونعيط على ابديت نعيط على ايديت اي سا مارش مي باغ كونطخ الا كانوا بزاف لي موديفيكاسيون دير روكيت سي حسن سي جولي حسن البكر في فورودور وبدا دير بزاف كي ابديت ربطت هذيك الباز دوني سا مارش فهمت واش قلت واخا دونك هنا بابليك ايديت البلا بلوتو بلوكي ان كونت كونت بوان سيت كوا سيت بلوكي واحد وندير ايديت سي تو ذاتس اول Ça marche? Débloquer, c'est l'inverse. Ok? C'est ça, bloquer, débloquer. Ok? Donc, راجي لهنا. دابا غنمشي. Donc, une fois تنساليو السيرفيس تندوزو الكونترول ولا الفيو ça marche donc ساليت دابا الموديل ندوز الفيو et le contrôleur donc je vais commencer par le contrôleur GSF management compte contrôleur package quel package controller et les sessions scoped FNH. Les trois paramètres classiques, private quoi? Private compte. Il ne faut pas oublier aussi d'instancier de l'objet là. Sinon, target unreachable.
Et le façade en fin de compte, le façade, et à chaque fois qu'on a une façade, il faut ajouter arrobas ou gb, alt inséré, git transitor, ça importe, ça fait Salina, plus ou moins Alt Shift F pour réorganiser le code. Je vais faire idem pour l'opération contrôleur. Session scoped et finish. Private opération égale new opération. Private liste des opérations il a ما دارش import عرفها خاصو control shift e il a ما دارش position عرف خاصو import égale new array list et le façade private اسميت هذاك opération façade مازال كاع ترونسفيري اللي قالنا الدري الوغ نديرو ترونسفيري الله يرضي عليكم سيرفيس ترونسفيري اون اوبيراسيون ياك بنعطيك بغينا نديرو ترونسفير d'une opération d'un compte source vers un compte destination ندير هنا public حنا تنعطيو غير المونطون نورمالمون هو تيجي ترونسفير تيرد هذاك ديبي وهذاك كريدي وتيردو سا مارش public اش وي ترونسفير int transférer compte وسميه كونت سورس ما باقيش سميتو كونت اس داكشي غادي نسميو السميات زويونين كونت ديستيناسيون ولا دوبل مونطون اش خاصني الوغ شوف لي اش غندير خصني نمشي نشوف هذاك الصولد واش كاين لا ياك عاد نمشي نشوف هذا المونطو هذا واش كاين عند السورس ولا لا ياك دونك خصني نمشي ندير اون اوبيراسيون دو ديبي if alors int13 égale save db خاصنا اوبيراسيون شنو السته اللي ندير المونطون دوزتها الكونت دوزتو راه يجي ما غندوزوش بيسكو اوتو انكريمنت وسي تيب ما غندوزوش بيسكو راه ديجا ديك السيف دي بي وسيف كريدي تتموديفي التيب سا مارش ولا نحطو هادشي ونديرو نفسو الكريدي والدي بي دونك صافي سا مارش دي بي غندير الدي بي تاع هاد لوبيراسيون هذا ونشوف اش اف الراز سوبيريور زيرو يعني داز لقى السالبه امتى تكون سالبه فاش تكون سالبه الريزولتا négatif lorsqu'il s'agit d'un compte inexistant ou bien solde insuffisant ok
Donc, dans les deux cas, je ne vais pas continuer l'opération. Ok? Et fraise supérieure à 0, qu'est-ce que je vais faire? Je vais continuer le traitement. Ok? Donc, je vais faire un save crédit. Mais cette fois-ci, le compte, c'est quoi? Ouais. Je vais faire. Je vais l'introduire comme méthode, puisque je dois créer une autre opération. Sinon, on aura un update. Voilà, je vais faire un alors, introduce, refactor. Introduce. Introduce. Ah, yeah. Introduce method. لا كان خصني نديرها هكذا. Introduce method. Refactor. Introduce method. عشان نسميها create opération. Ça fait c'est une petite méthode qui permet de créer l'opération à partir de compte ou وسميتو. نسميها هذا compte, ما نسميهش compte source, un compte. OK. هنا كريينا واحد l'opération, OK. دوزنا save sauvegardenaها, OK. Save crédit mais je vais pas. Je vais créer une autre opération. Des opérations TH, opération source par exemple, des opérations débit, opération débit, ou des opération crédit, égal create operation, montant, mais au lieu de compte source, je vais avoir compte destination. Save crédit diamond, ça opération crédit. Et si le L c'est retourné à moins 1, ça veut dire même débit médage. Le crédit rapport de faute est tous. Le crédit rapport ajouté plus. Donc, il y a retourne à 1. Ça veut dire ça marche? C'est bien? Ça marche? Non, il y a retourné هنا. لقاش هاجي فيها لما لقاش الكونت ولا شي حاجه وفيها داخل في وسطها. اوكي دونك غتدخل تفيغا هي قالتينا فضل صافي هذا هما لي سيرفيس. Donc c'est fini pour la partie service. Maintenant, je vais voir la partie contrôleur. Je vais faire alt insérer, get run setter, et ça marche. Ok. Maintenant, اش خصنا نديرو دابا؟ دابا خصنا نمشيو للفيو. كونترولر مشى، السيرفيس مشى. لا في الاول تعلموا ديروا الفيو بيجيكم الله يرضي عليكم. نديرو كرييت نتاع شكون؟ كرييت نتاع اوبيراسيون هي اللي انتريسي بها. كرييت نتاع كونت نكريو من الباز دوني سي بانال. اوكي دونك كرييت نتاع فولدر في اوبيراسيون فينيش وغنهتم بلا ليست نتاع الكونت ولا ليست نتاع لي زوبيراسيون حتى هي غنهتم بهم. اوكي دونك لي دوبل ليست هما خصنا نديروهم. شنو هو؟ باقي ما درت والو في الكونترولر. والله قلت بسم الله في الكونترولر. لا باقي والله قلت بسم الله. الوغ هنا شنو غندير؟ ليست اخرى ولكن هذه نتاع الكونت. Ça marche? Donc on va نجي. كرييت اوبيراسيون نهز الفورمولير نهز الباليطه ديالي جي اس اف داتا تيبل حيد هذا اللي نحل هنا جي اس اف فورم فروم انتيتي هيدا نقول لي لونتيتي اوبيراسيون كونترولور اي سا مارش. اوكي الوغ هنا تبين لنا الليسته تاع لي كونت. اوكي حنا نريكوبيريو هي الاي جي بوان اي جي
le montant type l'ID c'est pas la peine l'ID قلنا راه auto increment c'est pas la peine يزيدوا ليا هنا صافي هادشي اللي عطا الله خصني نقاد هادي ياك الوغ خصنا هنا نجيو نقولوا ليه الفاليو اللي هو لا ليست اوكي دونك جو دوا ديكلاري او سان دو كونترولور جو دوا ديكلاري اون ليست سوا نديكلاريها في وسط الكونترولور تاع شكون نتاع كونت سوا في الكونترول تاع اوبيراسيون انا ما عندي حتى مشكل شكون حنا دابا فيه حنا في اوبيراسيون كونترولور سوا ديكلاري تما سوا تما ما عندي حتى مشكل ولكن سا نومباش با بان نقدر نجي من هنا ونقول كونت كونترولور انا هنا بنوريكم بان نقدر من الكونترولور نمشي للكونترولور اخر هادشي اللي بنوريكم كونت كونترولور بوان ديك الليستا كونت ها هي ça marche ونجي لهنا في وسط كونت كونترولور نعمر الليستا سي ديفيرون بارابور سكون افي في التي بي اللي كنت قلت في الفيديو الاول الفيديو الاول في الكونت كونترولور في لوبيراسيون كونترولور كنت درت الليستا تاع لي كونت في لوبيراسيون كونترولور كنت قلت اوبيراسيون كونترولور بوان كونت اوبيراسيون كونترولور بوان كونت وكانت في اوبيراسيون دابا لا بنستخدم هذيك الكونت اللي كاينه في وسط كونت كونترولور اوكي وغنجي لهنا كونت كونترولور ونعمر هاد الليستا هادي public void init comme toujours compte égal compte façade point find all point virgule et n'oubliez pas le arrobas post construct ça veut dire après la construction post construct pour que l'invocation soit automatique. Wow. On a donné un compte contrôleur. Par la suite, je dois introduire une variable. Var c'est item. Par la suite, item label et item value. Item label, je dois afficher par exemple item point. Je comme tout string là, il dit, je mets qu'un mouchki, non? Et idem pour item value. Je rappelle là, comme je rappelle. Hein? Je rappelle comme que le comportement, le traitement, comment ça marche avec le select one menu. Et si on indique le paramètre destination de l'injection, ça veut dire quoi? Une fois que je récupère l'élément sélectionné, où je vais l'injecter? Je vais l'injecter ici. Okay. Ici, la liste qui contient l'ensemble des comptes. Ici, ce que le client va voir. Ici, ce qu'on va vraiment passer. Et bien évidemment, ce qu'on va vraiment passer doit coïncider avec la destination. Nous, on veut passer un ID. Ici, je dois avoir un ID. Je vais tirer un compte, on va tirer item.id. Ça marche pas. Je vais chercher l'item l'ID في الكونت. Ça marche? OK. Donc هذا ça doit coïncider avec هذا. Est-ce bien? واخا. احنا سالينا من الفيو. Donc maintenant on doit faire appel à la méthode save opération. Alors save opération dans create ici. Ouais, dans le contrôleur plutôt, opération contrôleur. Je vais faire appel à la méthode save. Donc public void save opération façade point ça s'appelle comment? Save c'est ça, c'est tout, ça marche? Ok, rien de spécial. Le contrôleur c'est banal, on fait juste appel au service déjà fait. Alors maintenant je vais invoquer le save. H command button action opération contrôleur point save, c'est tout. Value ok et c'est tout. نعم والله ما سمعت.
هي هادي، هي اللي بغيت تيزا دابا، هي اللي بغيت تيزا، ماشي هي اللي كاينه في السيسيون، هي كاينه في السيسيون ولكن يلاه بغيت تزيزا، يلاه بغيت تيزا. Tu vois, l'utilisateur va juste le saisir. Ok? Quoi d'autre? Maintenant, il chauffe la liste. La liste des opérations. Palette. Haïda. Opération. حتى من بعد نشوفوا اش بغينا نفيشيو هنا. على حساب الله اعلم، ليسونسيال دابا خليناها هكا وصافي، حتى من بعد نتفاهموا معاها واخا. كوا دوطخ نجي ليست تاع لي كونت. لا هادي هي ليست تاع لي كونت، يا اجي نحيد هاد الشيء ونزل الباليطه ديالي ونرمي عاوتاني هذا. مي بيان ايفيدامون عمرناها ديجا في بوست كريس، ياك عمرناها ديجا، دونك صافي. شتا كي خدمت على تما وتما ضربت تما وتما في دقه واحده، سا با لا بوين نبدا اشاك فوا نبدا نتيليشارجي الكونت هنا وهنا. اوكي تيليشارجنا اون سول فوا، مي جو دوا اوسي اجوتي كوا ouais un bouton pour delete et un bouton pour détail. Alors header action command link action. C'est quoi l'action? C'est compte contrôleur. Alors هادي شكون هادي سميتها هادي ديليت باغ اكزومبل. دونك خصني نمشي ندير في الكونت كونترولور نمشي ندير ديليت. كاين كونت فاساد بوان ريموف ها هي. سا مارش ها ريموف ها هي. نزيد بلوكي وديبلوكي. داك بلوكي وديبلوكي ردو انتيليجون شويه. اش نعطيه؟ شوفوا الله يرضيكم اش نعطيه. نعطيه غير الكونت اوكي ويشوف هو واش الكونت مبلوكي ولا مدبلوكي. الا كان مبلوكي يدبلوكي، الا كان مدبلوكي يبلوكي. سا مارش لحقاش انا بالضبط ما عرفتش واش مبلوكي هو ولا مدبلوكي. فهمت واش بنقول؟ صافي غنمشي للسيرفيس ديالي ونرد بلوكي ديبلوكي ردها انتيليجونت شويه. الوغ السيرفيس هادو ردهم انتيليجون شويه. كندير ليه اف هنا بطبيعه الحال بغيت نتيليشارجي الكونت من الباز دوني نتيليشارجي. نورمالمون خصها تكون هي الاولى، خصك تيليشارجي الكونت من الباز دوني. ما فيها ما يجيرها وصافي. اف كونت مالها واش فهمتوا؟ هذا راه فايتين درناها بلوكي تمبليت.
شجره الارض عليكم تنشوف ليطا اللي كانت عنده افون اوكي وتندير لانفيرس ديالها اوكي بيسكو هذا ديفيرون هذا تندير لانفيرس ديالها ياك فهمتوا اش درت ياك سا مارش دونك غنجي لهنا فكروا الارض عليكم فكروا شويه فكروا دابا نورمالمون انا بنعطيه غير الكونت اوكي وبنمشي نشوف واش الكونت مالو الا كان الكونت جيت بلوك مالا يقال مثلا زيرو واش غنمشي ندير بلوكي تومبليت اش الكونت وواحد else كانت زيرو تينا واحد كانت واحد تينا زيرو دونك هادي بلوكي اللي بنعود نعيط عليها وهادو غير الطون برايفت هادو دونك هادي بلوكي ديالنا دونك غنمشي للكونترولور ديالي بابليك اش اي وي اي ما حافظين معايا شي حاجه بالله حق الله محزن بربعت لك وساله الله الا محزن بربعت لك وساله كونت فاساد اوبيراسيون كونت كونترولور اش غنمشي ندير خصو بارامتر هذا ولا ما خصوش بارامتر خصو بارامتر بيسكو غيجي من الليسته كونت فاساد ça marche دونك هالبلوكي هي هالريموف هي اش باقي خاص الديتاي سميناها حنا وي درناها في كونت فاساد ياك درناها في كونت فاساد ولا درناها في اوبيراسيون فاساد وي في اوبيراسيون فاساد ترانسفير كاع ما درتها فين درناها ها هي اوبيراسيون كونترولور خصها كونت ولا ما خصهاش كونت فين خصها تكون هادي ها نحطها هنا ولا نحطها ليه بحال نجي حتى مشكله فين محطوطه حتى مشكل حتى من بعد نقادتوها باقي ما كملتهاش هادي شي ما كملتهاش باقي الفيو ما سانكرونيزيش مع هذا ما سانكرونيزي مع الفيو سيف بلاي باقي لي ترونسفير ياك alors pour faire le transfert c'est un petit peu particulier علاش لحقاش لو ترونسفير sur le compte source sur le compte destination يعني خصني جوج كونطات وهاد جوج كونطات بجوجهم خصهم يبانوا في الفيو ça marche c'est qu'un peu كاش خصني نزيد واحد الكونط اخر في وسط الكونت كونترولور داك الكونت العادي هو كونت سورس ونزيد ان اوتر كونت غنسميه كونت ديستيناسيون ça marche donc في الكونت كونترولور compte destination
ونزيد لالت انسيري. الوغ نبداو دابا الله يرضيكم، نبداو في الفيو. الوغ فين كنا في الليسته نتاعاش؟ نديرو بلوكي دو بلوكي. الوغ بلوكي نعطيهاش لا يتب سا مارش. ندير واحد لي اخر اش فيه؟ اش اخر؟ شكون اخر من غير بلوكيج درنا؟ دليت بعدايا الولاك كنا دايرين شي ريموف ياك. ريموف qui permet de supprimer le compte avec les opérations associées. زدنا في الكونت كونترولور باقي ما درتهاش. فين هي؟ ها هي. صافي. اش اخر؟ كوا دوطر؟ ديتاي. ديتاي فين هو ديتاي؟ الوغ ديتاي فين دايرينها في اوبيراسيون كونترولور ولا كونت كونترولور؟ بحال فين بغينا نديروها تما. المهم حنا دايرينها قلنا في اوبيراسيون كونترولور هادي ياك. اش غنمشيو نديرو ليها؟ غنمشي نعيطو على هاد السيد ياك. فين بغيتو نافيشي نمشي نتينيت الليسته تاع لي زوبيراسيون. نتي الليسته تاع لي زوبيراسيون. واخا نتي الليسته تاع لي زوبيراسيون. نتي الليسته نتاع لي زوبيراسيون. واخا شوف واش بندير الله يرضي عليكم. شوف واش بندير. بغيتو ليسته تاع لي زوبيراسيون ندير هنا نعم. بلاتي تكيسوا عليا، بلاتي نسالي انا هاد القطعه هادي ونتفاهم معكم. وي اش قلتو؟ وي اشنو قلتو؟ لا ما سمعت. لا نقول لكم انا اللي داش بندير بنكون في اوبيراسيون كونترولور ياك. نكون في اوبيراسيون كونترولور. في كونت كونترولور هادي. كونت كونترولور بيسكو انا غنكون في الكونت. كون بغيتو ندير حتى في اوبيراسيون كونترولور ما كاين حتى مشكل. بحال بغيتو نهزوها نرميها لوبيراسيون ولكن غتخصني اوبيراسيون فاساد. ديكلار اوبيراسيون فاساد ما عندنا حتى مشكل. حتى مشكل. نمشيو نديرو واخا نهزوها الكونت كونترولور. هاني الكونت كيبغي يخصني اوبيراسيون فاساد. فهمنا؟ دونك شوفوا الله يجزيكم واش غندير. شوف دونك غنجي لهنا في كونت كونترولور بوان اش بوان فايند فين كونت كونترولور اوبيراسيون كونترول. فين حاطها انا؟ تلفتوني حطيتها في كونت كونترولور. هاي بشويه ديال الله يرضي عليكم. فين هو كونت كونترولور؟ فين هو كونت؟ فين ما عجبكم نحطوها شي حطها في كونت كونترولور. انا سا مارش حطيتها في كونت كونترولور. غنجي ليستا كونت كونترولور هكا سا مارش. هذا ديتاي
فين غتينا تكون فايند اوبيراسيون باي كونت هاتينا اوبيراسيون سلاش ليست كنت انا فين في كونت كونترولور وفين غنولي اوبيراسيون ولكن شكون اللي بيعمر ليا الليست نتاع لي زوبيراسيون تما هادي لا كيسيون شكون اللي بيعمر ليا الليست نتاع لي زوبيراسيون تما ما تعمرش بوحدها بطبيعه الحال نورمالمون نمشيو كاع الليستا نجيبوها من كونت كونترولور بوان كونت بوان اوبيراسيون هذا الله سافا دير في الليستا الجديده فينا ماشي هادي مي الليستا الجديده اللي كاينه في ليست نتاع لي زوبيراسيون ما نبقاش نخدم مع الاوبيراسيون كونترولور نو سي كونت كونترولور بيسكو الليستا كاينه تما بوان كونت بوان هاد لوبيراسيون هي اللي عامره نشوف واش تنخربق شكون فين حطيت انا في كونت كونترولور فين هو كونت كونترولور فين هو لا سينو كنت غنموديفي هاد الكونت اللي هنا وفاش غنجي للكونترول ما نلقى والو واش فهمتوا اش درت فهمتوا لي غوغ اللي كانت ياك لحقاش باش تاكسيدي كونت كونترولور بون كونت راك اكسيديتي لهذا كان بيك خصك تلقى الليستات هذا هي اللي عامره اما هنا كنت نعمر الليستات هذا تتعمر هذاك لا يتم وما درتي والو ولا يتم مشى بحالو فغياب اللوكال مشى وانت بقيت تشوف فيه اش باقي بتلقى ما تلقى والو سامحش واخا ريموف اوبيراسيون نجيو لهنا هادي سي اون اوبيراسيون نعيطو لها ريموف سامحش دونك نمشيو للليستات هنا ونكوبيو كوليو اللين شيفت اف حيدو هاد جوج ليانات ونديرو هنا الوغ هذا شنو هو قداش بلا نديرو ريموف فين كاينه ريموف اوبيراسيون كونترولور يا كمان انت غادير الت شيفت اوبيراسيون كونترولور بوان ريموف الوغ اوبيراسيون كونترولور فين هو هذا كونت كونترولور اوبيراسيون كونترولور فين هي الوغ اوبيراسيون كونترولور ديري نوال في هاد اوبيراسيون كونترول باقي ما عيطناش عليها الوغ اوبيراسيون فاساد هي هادي جليت ياك هي هادي اوبيراسيون كونترولور alors qu'est-ce que tu veux faire oui delete ندخل string وندير اش opération façade point delete opération return nul باش يبقى في نفس البلاصه الا شتي return nul تيبقى في نفس البلاصه هي return nul اش اللي عطا الله ونعيط انا في الفيو على delete c'est tout. Ça, c'est notre projet. Maintenant, je vais faire un run pour tester des fonctionnalités. Malo. Tu t'écris. Par défaut, tu dis. Dis-le, non. Persistence.xml. حضر السلامة هبا زطوني هادي هنا كنطازيا نوقفوه على ما يديمارا السيرفور الوغ شوف بلاي لو مونطون شحال عنده في الصولد هاد السيد هذا شوفوا لي شحال عنده في الصولد او 30
نختاروا او 40. او 40 شحال عنده؟ عنده 3000. 3000 هذيك؟ لا 3 المليون هذيك. او 40 عنده 3 المليون. الوغ او 40 عنده 3 البركات هذا السيد هذا ياك، ولا عنده 3 البركات؟ هو مو 3 البركات هذا. نقصوا ليه بركه، نقصوا ليه جيميل. تيب ديبي ألف هاجي جيميل ديبي سا مارش. بسم الله الحمد لله ما طرا والو. شتو سا مارش دونك سا مارش بالله اسلمتنا. الوغ نديرو لهذا هاد او 30 نديرو له كريجي شحال عنده؟ عنده 2000. نزلو ليه واحد كريجي 100 درهم بارك عليه. شحال كان عنده 2000 وتولي عنده 2100 سا مارش. واخا دابا نمشيو للليس الراني والليس. سمعوا الله يجزاكم، سمعوا واخا نبداو نزيدو لي زوبيراسيون الصراحه لحقاش غنحتاجو اليوم. اوكي هذا نعاودو نزيدو واحد 200 في كريجي. دابا بغينا نحتاجو اليوم وصافي. واحد 300 دي بي وهذا واحد 300 حتى هو واحد 250 دي بي 260 دي بي وكريجي 60 960 صافي بارك عندنا. لعبنا هذاك الكونت الاول والكونت الثاني. نبداو نمشيو للراني والليست. الليست نتاع لي كونت رون فايل. ابخي خصكم ديروا لي ليانات في ديك الموني هكا، ديروا ليانات ودوز من تما غير دو سبيسيال بساله. الحمد لله حتى يخرجوا بحال هادو تتفرح، تي بحال هاد لي رول تفرح. شكون هادي كوموند ليك ما مسدوداش؟ فين كاين اين باج هذيك؟ اين باج كونت ليست مسدود هذاك الشيء. شي هو هذاك بحال هادي البساله سميتها البساله هادي. بيزار دابا نحقروا على هادي بعدا الاولى اوبيراسيون بيسكو لوبيراسيون تيسترات راه نشوفوها بعدا هي الاولى. اش طافيشي هادي؟ هادي ليست نتاع لي كونط اسوسيال ما فاتنا بوالو هادي. ايوا ما هادي ما بغات تخدم. اش هاد البساله هادي؟ الحمد لله هاي البساله. الوغ شوفوا بلوكي، شوفوا هذا مبلوكي واحد. بسم الله زيرو شتوه. هذا زيرو بلوكي واحد شتوه صافي. هو دازت هادي ديليت. واخا وبالله تدابع عليا. شوفوا ليا واخا نمشيو للباز طوني نافيشيو عاوتاني لي كونت نشوفوا لي ديتاي. المهم نشوفوا لي ديتاي. مثلا هذا السيد هذا شوفوا الله يرضي عليكم، مثلا شوفوا هذا اللي عنده 2000 ساهل في الحساب، عنده 2000 ياك. شكون هو مول الكونتاج؟ او 30 ها هو مول او 30 غنكليكي على الديتاي. هنا ديتو سترينغ لحقاش قلت ليه بوان كونت، كان خصني نقول بوان كونت بوان اي دي مثلا، ولا بوان كونت بوان. فهمتوا هادي ياك؟ فهمتوها بوان كونت بوان اي دي، ولا بوان كونت بوان نو، ولا بوان كونت بوان سون. يعطيها هذيك
وبتبدلوا بتيروا لا يجي اونتر بارونتيز سولد تيروها ليسونسيال في شي ديك الساعه اللي يعجبك ليسونسيال راه تديروا بلوكي في هادي غنخربق انا هادو ماشي بلوكي هادو ما عرفتش شنو هما هاديك ريموف شي زايده هادي انا ما كتبتش انا سميتو شتا ديليت هادي انا كتبلوكي واحد زعما هاد لوبيراسيون كيما تسبريماش بغيترا 100 درهم ياك 100 درهم من او 30 كانت هي شحال كانت هي كريدي ياك يعني كانت مزيوده دابا نقصوا لها 200 درهم غنقصوا لها شحال غنقصوا لها 100 درهم غتولي ديبي يعني تنقص كانت كريدي غتولي ديبي وفاش غنديروا ليه عاوتاني ديتاي غيولي عنده 4 لي زوبيراسيون ما يبقاوش عنده 3 غيولوا عنده 4 بيسكو كانوا 3 اوكي ريموف ما تديرش ريموف مي بلوتو تزيد واحد لوبيراسيون اخرى في السونس انفيرس يعني بلاصه كريدي غتولي ديبي ويولي عنده 4 سا مارش دونك غنديروا ريموف هادي راه ريموف هادي اوكي بسم الله كانت عنده 2000 واخا فينا هو اي ما غيفخيشيت الليستا ما قصدهاش كانت عنده 2000 باتولي هي كانت كريدي ولا ديبي ما عقلت انت تشوفوا انتم الفيديو كانت يمكن ديبي كانت كريدي دابا ولات ديبي تحيدت واخا دابا فاش غنرجعوا عاوتاني الليستا دوريجين نرجعوا الليستا دوريجين وغنقول ليه عافاك السي فينا غنقول ليه عافاك راه هي الديتاي ديالك شتي 4 لي زوبيراسيون شفتوهم 4 شتي هادي الديبي هاد الاخر هادي ما هي الا اخت هاد الكريدي هادي هادي كان ايدي ديفيرون سا مارش واخا اش اخر باقي ما شربناش ديريت نتاع الكونت هاد الكونت هذا بغيت نسبريميه هو لي زوبيراسيون الكونت او 40 او 40 عنده 3 لي زوبيراسيون اوكي موات لوبيراسيون رقم 1 و5 و6 او 40 ديليت طبعا الحال راه ما قصتش الليست انا ما تنسبريميش انا من الليست انا ولكن سير الباز طوني ولا عاود راني البروجي وتلقى فريمون مشى في حاله هذاك مشى هو لي زوبيراسيون ديالو كونت هذاك ولا ليست تاع كونت لا تاع اوبيراسيون تاع كونت كاين ايفيكتيفمون قلبوا الباز طوني تلقاهم او 40 مشى ولي زايدي هما 1 و5 و6 لا عادي دابا نوريكم في الكونفيغوراسيون تاع السيرفور تقول لي عافاك خبي لي زوبجي في السيسيون عافاك خبي لي زوبجي في السيسيون سكان بليك لوبجي كونت كونترولور راه باقي نخبي في السيسيون واخا حنا كاع تتسد كاع ماشي تتسد السيرفور واخا تغو ديبلوي السيرفور كاع ماشي تراني تغو ديبلوي كاع تحيدو من السيرفور وتعاود ديرو هو تيبقى مكاردي السيسيون خصني نمشي نحيدها من واحد الكونفيغوراسيون دابا نكون لكم انت نحيدوها ما حيدهاش والله ما حيدها حيدها وقلنا لي زايد يجي 1 5 6 تلقاهم طاروا في لي زوبيراسيون 1 5 6 شوفهم 1 و5 و6 طاروا ويفيكتيفمون الا جيت لهنا وجيت للسيرفيس وكونفيغوريت تو دابور السيرفور قلت له عافاك هل باقيش تسوفكاردي بيرسيرف حيدات بيرسيرف سيسين اكروس اور ديبلويمنت يعني تيديبلوي غو ديبلوي وتيخلي لك السيسيون والسيسيون فيها كونت كونترولور ونحيد لها هاد البساله هادي ودابا غنعود ديبلوي بغي سوبريمي السيسيون بغي يعاود يكريي السيسيون سا مارش شي كيمشي هذاك في حالو كاع شي اللي عطاو